بھاویں ظالم ہئی۔ میں خدا دی ذات پاک اوندی مت کیہو جہیں ماری ہئی، ساریاں کوں آہدا کھڑا ہئی، میکوں سجدہ کرو۔ جے ایݙا وݙا خدا ہیں، ذال کوں سجدہ کروا ݙکھا۔ اچھا، بندہ ساریاں کوں منوا گھندے۔ یار، میں اݙوں دی ڳالھ کھڑا کرینداں، تساں اپݨے پاسے ولا ڳئے۔ اچھا، فرعون ایݙی لعنت دا ناں ہئی، اوں ذال کوں نہیں جھکایا، یعنی اوں عورت کوں نہیں جھکایا۔ پر ساݙے کول ہک آئی ٻیٹھی، اوں سارے کوں جھکا۔ نہ، نہیں گھنیندا۔ پر ساݙے واسطے والے ناکے لڳے کھڑے نے، ہر کہیں کوئی نہ کھڑا گھندا میں۔ پر اساں ڄٹ ہیں، ڳتھلی اچ ڳڑ کٹیندے۔ ہاں، اساں آہدے ہیں، ڳڑ ای کٹیج ونڄے ڳتھلی۔ ڳتھلی شتھلی بݨ صدقے تھی ونڄاں۔ ہاں۔ اساں ہی تہاکوں مولوی آپ پئے، آپ پئے، اساں آکھیا وے 75 سال تھی ڳئے، ساریاں کوں مورہاں لائی وے۔ ہک 5 سال ذری مولویاں شولویاں کوں ذری ملک شولو چکھݨ۔ اساں آکھیا وے مرو، اساں مچھاں، مچھاں، اساں آکھیا وے چلو ݙاڑھیاں، ݙاڑھیاں، اساں آکھیا چلو کوئی پٹکے والا نہیں، بڑیاں بڑیاں۔ ساݙی بد دعا تہاکوں کھا ڳئی ہے۔ ہݨ تہاݙے سر تے او آئی ٻیٹھی ہے جیندے اڳوں تساں نک ہی نہیں وچا۔ اچا، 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 اچا۔ زندہ باد، زندہ باد، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ ساݙے علاقے وچ پہلے بزرگ ہوندے ہن، ککڑ کوں اچا نہ ٻولݨ ݙیندے ہن۔ جیڑھی ککڑ ذری ڳچی چا تے اذان ݙیندی پئی اے، اوہو شودی چھری۔ ایندا مطلب ہے مادی ٻولے چھری پھیرو۔ کائے نہیں ٻیٹھے ہݨ، ہݨ کائے نہیں ٻیٹھے۔ ہݨ ݙکھدی رڳ دے ہتھ آندا رہسی، تے میں مولوی آں ایویں تتا تتا، تے مولوی آں میں کوڑول دے پتے آلا، تے مولوی آں میں سدھیاں ڳالھیں کرݨ آلا، تے کمال اے ہووے سید، تے ڳالھیں اچ لچک کر تے کھڑے، متݨ میرا مرید رس ونڄے، لکھ پیا رسے، پر نہ خدا رسے، نہ آمنہ دا لال۔ سچی ڳالھ نی بھاندی کہیں کوں، کوڑ جو ڳیا رچ، ایں کوڑ دے بدلے ساکوں مال بیگانہ ڳیا پچ۔ سچ سونے چاندی نال نہ رلدا کچ، لکھ جو کوڑ کوں پوچے مارو، سچ ہمیشہ۔ پر پیر بلھے شاہ صاحب ٻئی طرح فرمیندن، جھوٹ دا سودا ہتھو ہتھ، سچ دا سودا ٹانواں ٹانواں، شکلوں تاں لڳدن سارے بندے۔ ہائے ہائے، اڳلا لفظ، جھوٹ دا سودا ہتھو ہتھ، سچ دا سودا ٹانواں ٹانواں، شکلوں تاں لڳدن سارے بندے، اندر دا بندہ ٹانواں ٹانواں۔ علامہ اقبال ٻئی طرح دے۔ علامہ اقبال فرمیندن، آپ فرمیندن، کہتا ہوں وہی بات، سمجھتا ہوں جسے حق، نہ ابلہ مسجد۔